اللہ پاکیں بخشندہ مہربانی ناما واجہ القصہ۔ نی شما براتان ہمیشیں کہ امیر ارسلان چارے پردہ چست کو دلانکوک سرا نر نرما چارتی کہ تالار مزنیں شوقیں قلعہ تخت وسطا تالارگا ایریں و برزا ہما تختگا ہما جنین کہ پشت قلعہ اتک ہمائی نشتہ و دگہ جنکے راستی نیمگا نشتہ چو مثل روچ پیما گروک ورگیں۔ بہ نظرا 16 سالیں جنکے سر داں پادا چو آب حیات و سیاہی اوشی پنہان بیتہ، داں آسمان کہ زمین بہ سایہ دور داتہ، انچیں خوشگل و خوبصورتے کہ ماتاں آ در زمانگا چوئیں جنین چک بہ وجود نیارتہ، بہ دنیا نیارتہ۔ گوشی، ما ختن شاہ روم، شاہد کشمیر، فتنہ چین، شور خلخ، آفت یغما، تاج که از مشک تر گذاشته بر سر، غیرت تاج کباد و افسر دارا، خم خم چین چین شکن شکن، سر زلفش کرده ز هر سو پدید شکل چلپا، چلیپا، چلیپا۔ روی سپیدش برادر مه گردون، موی سیاهش پسر عم شب یلدا۔ دخترے اوشی بہ کمال وجاہت و بالاخرہ گل و سر داں پاد سیاہیں گدی پوشتہ، دستمالے ہم دستہ انتی، ہائے ہائے در حال گریوگیں، دمے آرام نگری۔ آ جنین پشت مہ پشت گوشگیں، پرزند مگری، گریوگ تو بر گماں منیگا گیش کن۔ آخر من ہم مثل تو اسیروں، گرفتاروں۔ آئی ء دلداری داتیں و گوشی، خدائے ما بزرگیں، آرام بگر، غذائے بور، جام شراب بنوش، تا انشاءاللہ وسیلہ نجاتے مئے واسطہ فراہم ببی و آ کسے کہ ما حلال مشکلات مائیں برسی۔ امیر ارسلان دی کہ جنک اشک چہ چماں پاک کت و گوشت، گوشتی، ملکہ، چتو آرام بگروں کہ ہنی ہنی یا ساعتے دگہ آ حرامزادہ خدا نشناس بہ سر و وقت منیگا کئیت، تو زانئے کہ گوں من چطور رفتار کنت۔ تو ہم ہر روچ بہ من نوید دئے، امیدواروں، امیدواروں کنئے۔ داں عصر ء دست خالی برگردئے کائے۔ معلوم نہ کہ راست گوشئے یا لوٹئے من ء تسلی خاطر بدئے، من ء نوید دئے۔ تو زانئے چہ روچے کہ پولاد زرہ حرامزادگ بہ دست امیر ارسلان کشگ بیتہ، اپریتہ آئی مات روچے سئے رندا 100 تازیانہ بہ من جنت۔ تو ہم قسم ورئے کہ امیر ارسلان بہ ادا حتما کئیت انت۔ صبح روئے، عصر ء کائے، معلوم نہ کہ امیر ارسلان کئیت انت یا نئیت انت۔ اگر ہم آیگی بیت انت، داں ہنی حتما امیر ارسلان اثرے بہ وجود ء اتکگ ء باقی منتگ ء۔ چو آ جنین و آ جنین سر دختر ء بہ سینہ ء چسپینی، اشک چہ چماں پاک کنت و گوشی، پرزند، بہ جلال خدا، من بہ تو دروگ نہ گوشوں، ہمے روچاں امیر ارسلان باید بہ باغ پازر بیئتیں، لیکن نزانوں بہ چہ وقت ء کئیتیں۔ خدا بکنت بہ گیر آ کچک سیاہ مکپی کہ روچ عالمی ء سیاہ کنتیں۔ امیدواروں ما آئی ء بگندوں، بہ ادا بیارونی و راہ و چاہ ء بہ آئی ء نشان بدوں و کم کم و باز داستان ء کارانی آئی ء باخبر بکنوں۔ اگر آصف وزیر ء لہتے ہبراں با آئی ء نجتہ، ما آئی ء ہوشیار بکنوں۔ امیر ارسلان گوں وت گوشت، اے دل غافل، داخل تالار رواں، اگر ہاں اشاں دوست منی باں کہ راہے بہ من نشان دئینت۔ اگر دشمن باں چہ دست دو نفر جنین چے در کئے؟ گوں زہم زمرد نگار ء کار ء ہر دوئینانی ہمدماں سازوں ٹکر ٹکر کناں۔ پردہ جم کت، داخل بیت و سلامی کت۔ آ جنین و دختر، جنک و آ جنین و جنین چک ترستاں، چہ جاگہ ءَ سٹتاں، لوٹتاں بتچاں۔ امیر ارسلان پریاد کو، شما کجا روے؟ ما ہما ہستوں کہ چہ صبح تا بہ حال منا من لوٹگے۔ آ جنیناں گوشت، جوان امیر ارسلان رومی تو ہستے؟ امیر ارسلان گوشت، بلے۔ بفرمائے، بگندوں شما کئے و ادا چے مکنگے؟ آ جنینا دست جنک من دستا گپت و نشت و امیر ارسلانا کر دست وت نندینت و گوشتی، اے ملک ارسلان، خدا 100,000 شکر کہ دیدار تئی نصیب مائی کت۔ حالا بگوش بگنداں تو کدی اتکے؟ چطور وارد باغ بیتے؟ کیا ترا بہ اے مکانا آورت؟ امیر ارسلان ءَ گوشت، اول شما سرگذشت ءَ وتی بگوشے، بگندوں شما کئے و گوں ما چہ کار و ہستیں، تا ما ہم حکایت ءَ وتیگا بہ شما بگوشاں۔ آ جنین ءَ گو، اے جوان، بزان کہ نام منی منظر بانو ہستیں، دختر ملک شاہ رخ شاہ پری، پت منی پادشاہ مملکت ارض بیضا ہستیں۔ من جنین و ملک خازن پری، پادشاہ اے مملکت، زہر و پازر بیتگوں۔ چکے ہستوں بہ سن 21 سالہ، نام آئی ملک شاپور پری بیتہ۔ پولا زرہ دیو سپاہ سالار منی مردین بیتہ، سپاہ مستر بیتہ۔ 3 سال پیش ملک خازن مرد، وزیر و عیالاں تماما اشرافا منی چک کہ ملک شاپور لوٹتہ بہ تختی بنندیناں۔ پولا زرہ حرامزادگا بہ جمال منیگا عاشق بیتگا، ہوائے سلطنت بہ سرا آئیگا نشت و بہ دست بازی وتی اپریتا جادو ماتی چکی منی گوں وزیر و امیران بہ علم سحر سنگی کتن، ڈوکی کتن۔ و اتک منا اسیری کت، بہ اے باغا آرتی و اے کنیزاں دستگاہی بہ منی واسطہ راہ دور دات۔ ملک مملکت پازر دشت زہرگیاہی متصرف کو، تحویلی گئے۔ ہفتہ یک رندے اتک چہ من تمنای وصل کت۔ من ہم زا دات و تنک اتک رفت۔ تا 1 سال پیش ہمے جنکی کہ در کنار منی کرا نشتہ ہستیں دیتوں، نفس جنینانی جنان و آورتی و منی سپرد کو۔ کہ اے منظر بانو، اگہ بلوٹے بعد چشی گوں تو کارے مداروں و تقاضای وصالا چہ تو مکنوں، باید اے جنکا منی واسطہ رام بکنے کہ دست وصال بہ گردن آئی بیاروں۔ من چہ ترسا قبول کو۔ وقتی کہ آ حرامزادگ رپت، چہ اے جنکاں جستوں کو، تو کئے؟ تو چطور بہ دست اے دیو گرفتار بیتگے؟ گوشتی، من گوہر تاج، دختر ملک لال شاہ، پادشاہ شہر لالو و جنین ملک پیروز، پسر ملک اقبال شاہ پری ہستوں۔ در سیر شپا اے دیو اتک، زہمے بہ داماد جتی و منا دزتی۔ ہرچے لوٹتوں آئیا نصیحت بکنوں کہ پولا زرہ درست رفتار کن، چہ من نشکتی و نشکتی۔ سیاہی پوشت، شپ و روچ، شپ و روچ بہ شوہر ملک شاپورا گریہ کنتیں، گریتیں۔ 7 ماہ پیش روچے پولا زرہ اتک۔ من جہ بس عذر لوٹے کہ گوہر تاج راضی کنوں کہ جام شرابے پولا زرہ بدنتیں۔ ہمے کہ پولا زرہ چہ دست اے جنک شرابے نوشتی، دستی من بغلا کت، گردن بند یاقوتی بہ من دات۔ گوشتی، اے گردن بند ءَ بگر، چون چہ اولا ہم مال تو بیتہ۔ حال عوض اے کہ اے جنک تو رام کتہ، بہ تو بخشتگوں، درست چارتگوں، شری سرا گردن بند دیتگوں، اے ہما گردن بند یاقوتی ہستیں کہ آصف وزیر ءَ چہ من گپت۔ پہ فرخ لقای واسطہ دکتر فوتوشاپ پرنگی طلسم بندے کت کہ ہچ سحرے با آئی کار مکن۔ خوشحال بیتوں۔ گوشتوں، اے گردن بند چہ کجا تو دست آورتہ؟ گوشتی، در شکارا بیتگوں، شخصے دیتگوں کہ گوں جنکے در باگیں۔ عاشق جنک بیتگوں، آ شخص و آ جنکوں دزتگاں۔ جست کتگاں، شما کئے؟ آ شخصا گوشتہ، اے جنک فرخ لقا دکتر فوتوشاپ پرنگی ہستیں، من ہم قمر وزیر، وزیر فوتوشاپ ہستوں۔ سالا عاشق اے جنک بیتگوں۔ بہ سبب اے گردن بند بہ اے جنکا دسترسی اوں نہ بیتہ۔ تا اے کہ امیر ارسلان رومی ہم، رومی کہ عاشق اے جنک بیتہ، فریبوں داتہ۔ گردن بندوں چہ گردنا جنک پچوں کنانتہ و آئیا پدا گردن بندوں دزتہ، آئی وت گردن بندوں دزتہ۔ امیر ارسلانوں بہ چنگ آورتہ، لوٹتہ آئیا بکشوں کہ تو مارا دزتہ، چہ زمینا چستہ۔ ہمے کہ اے ہبرانوں اشکتہ، گردن بندوں چہ آئیا گپتہ۔ قمر وزیروں بہ صورت سگ کچکے سیاہیں کتگوں۔ جنکوں ہم بہ باغ پازاروں برتہ۔ ہرچہ با آئی اظہار عشقوں کتہ، جنکا ترندی کتہ۔ قصد داشتہ کہ وتارا بکشی و آئیا بہ ماتہ وتی سپردوں کتہ کہ کم کم رام بکن۔ چون اول تو صاحب گردن بند بیتہ، آئیاں بہ تئی واسطہ آورتہ۔ من دلوں بہ تو بہ تشویش کپتہ، جستوں کتہ کہ امیر ارسلان چے کتہ؟ گوشتی کہ چہ ذوق فرخ لقا آئی من فراموش کتہ۔ وقتی کہ دنبال آئی رپتگوں در آ باگا نبیتہ، ہرچی جستجو کتہ آئی اوں ندیتہ۔ وقتی کہ اے ہبروں اشکتہ من زانتہ کہ تو گزرت بہ دشت زہرگیاہ کائے، حتما عاقبت بہ کلہ سنگا کائے و آ اے گردن بند پیش تو نبیتہ۔ پولاد زرہ ہر جا ببیتیں ترئی در گپتگہ، در گپتہ و کشتگہ۔ ہر روچ من اتکگوں چیر ہما چاہ اوشتاتگوں تا وقت غروبا۔ روچ ایر روگا شاید تو بیائے۔ تو آ کہ اتکگئے ڈوکے دورے داتہ۔ نام و تئی جست کتہ، بختا تئی یاری کتہ، تو وتی نام منا گوشتہ، گردن بند و پدا پہ تو داتہ۔ ما زانیں کہ پولاد زرہ تو کشتہ۔ بہ آ کہ پسر نوجوان و برے آئی کہ چک نوجوان منی دہ بند سیرا نجاتی بدے اتکگے، بہ امید آ کہ ماتا پولاد زرہ ہم بکشے، ولیکن مات حرامزادگا لاش آئی دزتہ کہ تو بہ دنبا آئی بیائے و آئی بہ انتقام چک خونا وتیگا ترا بکشی۔ من وقتی چہ مات پولاد زرہ اشکتہ کہ تو بہ باغ پازر حتما کائے، ہر روچ با اودا اتکگوں گریتگوں کہ ہر وقت بیائے ترا بگندوں، ماجرا بہ تو بگشوں۔ دعا و اے امیر ارسلان، اے ہستیں حکایت سرگزشت منی و اے جنکے۔ ہنی تو بگش بگندوں تو چطور اتکے و حال تئی چی ایں؟ امیر ارسلان گوشت، ملک الحق، تو ندیدہ و نشناختہ، سکیں دوستی در حق من کتہ۔ ہنی بگش، ملکہ آفاق فرخ لقا من کجا ایں؟ گوشی، در باغ پازر ہستیں، تو ماجرا وتی بگش تا من بہ تو بگشوں چے باید بکنے۔ امیر ارسلان چہ ساعتے کہ چہ دروازہ مصر پاد بہ رکاب ایر کتہ، بہ روم رپتہ، عاشق ملکہ فرخ لقا بیتہ، تا آ ساعت تمام سرگزشتی وتی گوشتہ۔ منظر بانو و گوہر تاج ہر دوئینا تعجب کت و حیران بیتہ کہ یک نفرے بہ عشق یک جنک پرنگی ای اندازہ سختی و مشقت تحمل بکنت۔ منظر بانو گوشت، فرزند، آ سگ سیاہ پشت کلہ کہ کئیتیں گریتیں قمر وزیر حرامزادہ ہستیں۔ مات پولاد زرہ آئیا دیم دئیں کہ تو ترا پیدا بکن۔ تو باید لاش پولاد زرہ بہ دست بیارے۔ کمر وزیر ہم باید بکشے۔ دل جگر پولاد زرہ گا و کمر وزیر گا۔ دل جگرا۔ او در پشت باغ پازر بروئے۔ آس بلے۔ دوتاں آئی ء کہ بلند بباں، دراں باغ پازر نمان بن، ظاہر بن۔ آ وقت گوں مغز کلہ پولاد زرہ و مغز کلہ کمر وزیر و چند گیاہ، درچک دار درمان چہ باغ پازر آ مرہما اڈ بکنے، زخما زہمے زمرد نگارگا جز بگر چہ اے درمانا چارے دگہ نیستیں۔ باید مات پولاد زرہ ہم بکشے، نعش پولاد زرہ و گوں نعش آئی ماتگا بسوچے، ہاکسترا ہر دوئینانگا در آپ توکا بریچے، بہ سر ملک شاپور و وزیران و امیران بپاشے، تا چہ صورت سنگا ڈنا بیاینتیں۔ دگہ ہچ زحمتے نیستیں۔ تئی یار فرخ لکایا ہم نجات بدے۔ در ہمدا سیر بکن و فارغ بال برو در روم سلطنت بکن۔ امیر ارسلان ہم گوشت، مکان مات پولاد زرہ ما کجا ہستیں؟ گوشتی، نزانوں۔ فعلاً کمر وزیر حاضر انت۔ آئی ء بکش، طلسم باغ پازر ء بپروش۔ برای ملک پیروز و شمس وزیر ہم مرہم اڈ کن۔ ماتی ہم پیدا بی۔ پس چہ آئی ء گوشتی، سپرہ پچ کو، امیر ارسلان، منظر بانو و گوہر تاج دست ششتن، شام وارت و قہوہ نوشت۔ نشتن گپ جت و چلیم اوشی کشت۔ منظر بانو ء گوا بستر حریر پچ کت، امیر ارسلان بہ استراحت ء وپت۔ داں وقتے کہ مرگ زرین بال سحر ندای کن باذن اللہ در دات، عالمی چہ وتی نورا جمالینا وتیگا روشن کت، یعنی روچ واجہان در آتک، اے دگہ روچا۔ روز دگر کہ این جهان پرغرور، یافت از سرچشمهٔ خورشید نور. ترک روز آمد ابا زرین کمر، هندوی شب را به تیغ افگند سر. واجہاں فصل 15م، آ فصل 14م ہلاس بیت و 15م واجہاں شروع بیگیں۔ 15می فصل، آئی موضوع واجہ اشیں، موضوع کشته شدن کمر وزیر و فرار مات پولاد زرہ۔ اے فصل 15م واجہ موضوع انت۔ اشی موضوع چہ ادا چہ ہم واجہاں شروع بیت۔ در درآیگا اوشی روچے 18 دکتیں کمو وانی برنی 25 نا۔ کمکیں بلکن واجہ کم چے نہ نا۔ در درآیگا روچے امیر ارسلان نامدار چہ وابا پاد اتک و گوں منظر بانو گوہر تاجا وداعی کت، چہ باگا ڈنا اتک۔ ہما راہ گپت و اتک داں بیست در پشت باغ پازر، ماں کرا ہما نہر کورئیگا برزا درخت نارونگا رپت، نزدیک غروب یعنی روچ ایر روگا ہما کچک ات پائے قلعہ گریتی، نالتی، داں صحبا ہوا روشن بیت، پدا ہما راہی گپت، رپت۔ امیر ارسلان چہ درخت پہ چیرا بہ دنبال ہما کچک رپت۔ ہمچنان رپت تا نزدیک ظہر بہ دامن کوہ رست۔ امیر ارسلان دیت چہ دامن کوہ، چہ دامن ہمے کوہ یہ زمینے مستہیں، مزنیں زمینے ہستیں۔ و سکوے ہم بستہ، ہمودا صاحبان سکوے بستہ، یک گارے و یک چشمہ آپے ہم ہستیں۔ و چند درچک نارون بیت، ماں کرا ہما چشمہ گا رستہ۔ کچک چہ سکوا کہ برزا رپت، امیر ارسلان پیرزالے دیت، گوں قد خمیدہ، تازیانہ ماں دستا چہ گارا ڈنا ات۔ تا چم کچک بہ پیرزال کپت، سجدہ ای کو۔ پیرزالا نعرہ کشت، چیخے جتی کہ اے کچک حرامزادہ، داں کدی منا تو پریب دئے، تگینے، مرچی و باندا کنے۔ آ کہ رپتی، آ کہ گوشی تو کہ رپتے، آئیا بیارے، چے بیت؟ کچک من نہایت عجز و پروتنی گوشتی، ملکہ بہ سلامت بہ، بہ نمکا تئی قسم، من در جستجوی اعمال نہ کتہ، نزانوں چے بیتہ کہ دیری کتہ۔ انشپی ہم بہ من مہلت بدے، تا باندا ہر طور ہستیں آئیا من کاروں۔ پیرزالا گوشت، مادر بخدا ناپاک، منا پریب دئے، تئی خیالا رسی کہ بتونے چہ دستا منیگا تو خلاص ببے۔ پس ات گوشی تازیانی بہ دور سر وتی ترینت، ترینتی بہ بدنا کچکگا جتی کہ پوارا خونے چہ کچکے بدنا چے ریچگا لگے، واجہ خون درآیگا لگے۔ امیر ارسلان دیت اے پیرزال انچیں ضرب دست، قوت بازو ہستیں، ہچ دلاوری نیستیں۔ تعجبی کو۔ پیرزال گرم جنگ بیتہ کہ ہیر چہ چار طرفا آئی رپت۔ کچکا ہم گریت، التماس کت۔ امیر ارسلان گوں وت کو نامرد، تا سر ہر دوئینیں گرم ہستیں، شریں۔ بروں اے حرامزادگا بکشوں۔ چہ پشتا کاہان جستنی کت و چہ پشت سر کمر وزیر، سر کمر وزیر گپت۔ در ہما گرمی زہمی زمرندگاری چہ ظلمتا کلافا کشت و برکے کہ سری نوکت چہ میان ہر دوئیں پادانی جستنی کت و پیکر کچکے بہ زمینا کپت و واجہ ترکت، پوست کچکے ترکت، جسد کمر وزیر چہ میان پوست کچکگا ڈنا اتک۔ پیرزال چند قدمے پشتا رپت، پریادی جت۔ امیر ارسلان مرحبا، قربان بازو مردانگیت ببوں۔ شر کت، اے حرامزادگ کشت۔ مدتے بیتگ کہ انتظار قدم شریفیں تئی بیتگوں۔ قدم تئی در اے سرزمینا مبارک ببی۔ امیر ارسلان دیت پیرزال گرم و نرم تعارفی کو۔ چہ ضرب زہم جنگا و سک ترست و گوشتی، اے مادر، تو کئے؟ ادا چہ مکانے ہستیں؟ منا چہ کجا پجا کارئے؟ کمر وزیر کجا بیتہ؟ پرچی آئیا تو من جنگئے؟ پیرزال گوشت، جوان، اول زہما وتیگا گلاپ بکن، یعنی پوش توکی جا بدے، قسم بور کہ منا نکشئے تا من شر حالا وتیگا ترا بگوشاں۔ امیر ارسلانا کرا چشمہ رپت، زہمی چہ خونا آ ناپاکیگا، ناپاکیں کمر وزیر حرامزادگیگا ششتی زہم و در گلاپ توکا پوش توکا جای دات۔ قسم بور کہ ترا نکشوں۔ پیش بیا۔ پیرزال دیما رپت و گوشتی، واجہ پیرزال دیما رپت و گوشتی، جوان، قربان، تئی قربان ببوں، من چہ سرائیداراں باغ پازارے گوں۔ امیر ارسلان گوشت، پس ناما منیگا چہ کجا زانے؟ چطور تو تونے سیر کنے؟ پیرزال گوشت، خیر، من سیر بلد نیوں۔ امیر ارسلان گوشت، پس نام منیگا چہ کجا زانے؟ گوشتی، چہ مات پولازرا اشکتگوں کہ گوشتی کہ امیر ارسلان کشندہ کمر وزیر و پولازرا دیو ہستیں۔ امیر ارسلان گوشت، مات پولازرا من کجائیں؟ پیرزال گوشت، مات پولازرا در ادا نہیں۔ ادا مکان آئی بیتہ، لیکن چہ وقتے کہ پولازرہ بہ دست تو کشگ بیتہ، بہ مملکت جان بن جان رپتہ۔ کمر وزیر اے مکان بہ دست منی سپرد کتہ۔ من چو خدا پرستی ہستوں، کمر وزیرا تازیانہ من جنگوں۔ در انتظار تو بیتگوں۔ امیر ارسلان چہ روگ مات پولازرہ آزردہ خاطر بیت۔ گوشتی، من بہ مات پولازرہ کارے نداروں۔ نعش پولازرہ من کجا ایں؟ پیرزالا گوشت، نعش پولاد زرہ منی کریں۔ ماتا نعش آئیا و منی سپرد کتگ و رپتگ۔ امیر ارسلان گوشت، برو لاشا پولاد زرگا بیار۔ پیرزال ماں باگا، ماں گارا رپت، بعد چہ ساعتے ڈنا ات۔ سر تنابے بہ دوشا ہستی و لاش پولاد زرہ چو پارچہ کوہے چہ گارا ڈنا کشتی۔ امیر ارسلان خوشحال بیت۔ و پیرزالی گوشت، مرحبا۔ پیرزالا گوشت، جوان، اوشتگ دگہ نپے نیستیں، تو دیما ببئے، من لاشا کاروں۔ امیر ارسلان لاش قمر وزیر زرت، من دیما کپت۔ پیرزالا ہم سرتناب کہ بہ لاش پولاد زرہ بستہ بیتگا بہ دوشا دور دات و نعش بہ زمینا کشان کو۔ اے رپتاں گوشی ہید چہ چار طرفا رچگا لگے۔ امیر ارسلان من دلا گوشت، شکر خدا کہ اے دل اے پیرزن گوما مہربان بیتہ، کمک منیگا پیداگیں، منیگا کنگیں۔ گوشتی، مادر جان خستہ بیتہ، سر تناوا بہ من بدے۔ پیرزالا گوشت، جوان، من باید بہ تو جان نثار بکنوں۔ آرگ یک لاشیے کارے نہ۔ او خدمت آ است کہ انشپی انشاءاللہ دست پرک لکاتی معشوقہ بہ دست تو بداں۔ امیر ارسلان معذرتی لوٹت و نزدیک عصر پشت باغ پازر رستاں۔ پیرزال بہ امیر ارسلان گوشت، جوان، تو دل و جگر پولاد زرہ و قمر وزیرگاں در بیار تا من بیاں۔ شتابان رپت پشت باغ، یک کمکے دار ہیزم بہ قدر یک بار خر بہ دوشی آرت، بہ کوپوی کتاں آرتنتی۔ ہیزم بہ زمین رتکاں و چماگ بر سنگ آشنائی کت۔ واجہ چماگے گوشی بہ سنگا جتی و اختلاط سگ و اختلاط سنگ و آہن جتی، یکا دگرا آسی درارت۔ آس درات کہ آسی روشن کت۔ و گوشی اختلاط سنگ و آہن آتش آرد در وجود، کس چو با ناکس نشیند فتنه برپا می‌شود۔ واجہ گوشی ہیزمی آس جتاں، روک کتاں۔ امیر ارسلان ءَ دل و جگر پولاد زرہ و قمر وزیر ءَ ڈنا آورتاں، برزا آسے دور داتاں۔ دیتے چہ آ دل و جگر ءَ پاد ات، بہ طرف قلعہ رپت۔ کم کم آ دود تمام قلعہ ءِ دوربرا پخش بیتاں۔ بعد چہ ساعتے آوازاں عجیب و غریبیں پاد ات، دوت برطرف کہ بیتاں، امیر ارسلان نظر کو دروازگے سکیں مزنیں دیتی۔ منظراں عجیب و غریبیں، گرپیاں اوتاگاں انچیں منظرے دی، خدای شکر کو۔ بعد چہ آئی پیرزال ءَ حقہ بلوریں آورتی، بہ امیر ارسلانی گوشت، فرزند، مغز کلہ قمر وزیر و پولاد زرہ در بیار، در ہمے حقہ بریچ تا من چہ گیاہاں باغ پازر برای زہم زمرد نگار ملمی اڈ بکنوں۔ امیر ارسلان ءَ مغز سر ہر دوئینانی ڈنا آورتنت، ماں حقہ توکا رتکاں و آئی من جیبا ایر کو کیسگا۔ پیرزال ءَ لاش پولاد زرہ و ماں آس توکا دور دا و لاش آ حرامزادگ چو سرکین سگ پیما ستک و خاکستر بیت۔ پیرزالا حقہ دگہ آورت، تمام خاکستر پولاد زرہ در آ حقہ رتکنتی۔ دری آئی محکم بست، بہ دست امیر ارسلان دات و گشتی، اے ہم وتی کرا بدار تا مات پولاد زرہ کہ کشت، گوں خاکستر مات پولاد زرہ درمانی ہور کنئے، اڈ کنئے تا طلسم قصر پازر و ملک شاپور ءَ باطل بکنئے۔ امیر ارسلان ءَ شکر احسان پیرزال ءَ بجا آرت۔ پیرزال ءَ گوشت، ہنو دگہ بریں، ڈنا بریں، ڈنا باگے رویں، دگہ کارے مارا نے، بیا رویں در باگ، در باگ تا ملکہ ءَ نجات بدیں۔ امیر ارسلان خوشحال و شادان، حقہ ہاکستر پولا زرہ من جیبا ایر کو و پیرزال من جلوا، امیر ارسلان من پشت سر آئی داخل باگ بیتاں۔ امیر ارسلان بسم اللہ گوشت و قدمی در باگ ایر کو، انگار کہ ارم شداد بہ نظر جلوہ کنگا۔ واجہ ارم شداد ہم بہشت شدادیں کہ اڈی کتہ کہ اللہ تعالی آئی روح گپت، چی روگا نہ، بہشت روگا نہ اشتی۔ گوشی، یکی باغ بهشت از وی نمونه، در او گلها شکفته گونه گونه، در آن باغ از صندل و عود و عاج، به زینت ربوده ز گردون خراج، از هر طرف جدولها آب چون سلسبیل، از زیر درختان روان بود بوی گل و ریحان، و ناله مرغان خوش الحان، نوای بلبل و قمری، هوش از سر امیر ارسلان بدر برد۔ واجہ کلیپ شما گوش مزن، بلکن جاگہ نتیں مزن مر۔ او 31 دقیقہ نیما شو، سلامت باتی۔ اللہ مہرے۔